یا اللہ، شکو پدا ایر کنا۔ ہمے مارا پریشانی بیتا کہ ندو چلگ بی بی، ندو کہ چلگ بیتا، مرتا اشکو تو کوار لوٹائینتا کہ تو بیا۔ نی ما تے تی شریں بچہ تعلق کنا، تعلق کن چکا۔ ادا من دست گوارے راں دعوت دئیگی، من نزاں چون کائیں سیدھا۔ شاباش ترا۔ گوار لوٹائینتا مرتا کہ بیا، متی بچہ نی سیر دیاں۔ ماسی انی گوشن دارے، ہاں۔ پتا فون کتا، ہاں۔ کہ باندا درایا بیائے گڑا۔ او، آسرا مکان۔ او نا، ادی مدی بگو مکان گڑا نہیں آؤ۔ ماسی تی اڑی نکا تو پت برے۔ اے نہیں نا، تئی پت دست باز کنگے۔ صحیح کنگے۔ ماسی کجا گڑا؟ ہاں جی۔ بیا، بیا۔ ہاں۔ پت گوشی ڈائریکٹ بانک آگے سوار میں بیا۔ یا اللہ، تی پشری چوشی گنوکی چیا کنگے؟ ارے گنوکی تو کسی دے گنوکی گڑا۔ نہ، انی ادا منی دزگوار استاں، یہ قسم دعوت مدی تو ڈائریکٹ بچکن برو۔ دزگوار من مگر اچکو دعوت دے، انی ہمدا بدے گڑا۔ یہ؟ آوری دعوت موت نبی اگر۔ یار، یہ پت کنگے اسٹاپ۔ ہاں۔ ارے اسٹاپ کارا مارا روگی ہے نا۔ گاڑی گرگی ہے مارا۔ ما بھی وتی دعوت ہم دے، ایسا تو بھی نا۔ او دعوت نا، ساری، ساری ما گوشتا نا، تو گنوکے نی بلے ما چاہتا تو تی پتے جندے، تی پتوں گنوکے، تو گنوکے۔ یکے دمان تو کم سے کم خبر بکتے، ما دلن چو کنگے، چو کنگے، ان ڈائریکٹ فون کتا، بس باندے درے بے نکائیں۔ باندا اچو ارا روگی ہیں، چتو کن چے ورتن تا آئے گیم تا اس نے اورا پروانے وائی سے شاید کہاں۔ تو کہاں دعوت دے؟ ہمیں دزگوارا کہ کائیں تی تیرا، چے، مدے ادھر ہوئے۔ نکاح بھی مبارک ہو، پتہ مارا ہم دے گی۔ گڑا دزگوار تی ہم دے، گوادر ہے، موا ادھر ہوگا نا۔ آؤ نا، تئی وہ ویسے بھی گروپ پہ آ جنینا نہیں نا۔ گروپ نہیں، ہم تو گوشن نے، مردم مار چارگے، بدن دے چی، دے ٹیم نہیں، دے، میں تو گروپ پہ بگوشاں، ایشاں آیا بگوشاں۔ آؤ، ہم تو بگوشاں۔ مردماں، شما گندگے چونیں اشتاپ زدی کنگے گنوکے پت، ہاں؟ زارے آؤں گنوکی، نی مارا شما سجنا برداشت کنگی، منا گو یکی دلگران مبی، یک دزگوارے مجھے گوشگے۔ شمارا ما رویں، باندا ما روگیں، اودشی نکائیں، ما کہ اتکیں دا مبارکی شروع۔ گڑا بزاں پدا شمارا دعوت دے، انی اے دعوت بچارے کہ ما مرچی کہ شتیں نا نکاح بیت، دومی روچا ما بانور کو تعلق دیرا کایاں۔ انشاءاللہ پدا موڑی ڈول و پدا موڑی ڈوڈون بی۔ انشاءاللہ ما دروگ لوگ شادان بئی۔ آؤ۔ ادا بگوش، تو بگوش سنگتاں۔ ما، منی سنگت کو ماسی دعوت داتے، ما وتی دعوت بدیں گڑا۔ بگوش تے آؤ۔ بھائی، سنگتاں گپا گوش دارے گڑا ہو۔ آدا باندا روگے، کجا روگے؟ تربتا، تربتا۔ پتا لوٹائیں تو ڈائریکٹ نکاح آسرا ماسرا نہیں آؤ۔ پدا مبارکی ادا کائیں گڑا کسانی شغلی بی بی گڑا بچکانی۔ ایسا نہیں۔ برابر ہے استاد، برابر ہے۔ پدا ما گانا و ڈول بجانا بھی۔ یہ عادت ہے، گانا ما وت ٹیٹ جنا دا۔ ہاں نا، مارا وتا بھی گانا جنگی۔ بلے چوشیں گنوکی ما کتے تی پتا باید۔ ترا گپے گوشاں، گپا گوشاں۔ ہاں جی۔ دلا میار، وتی دزگواراں، گوشانے سائیگا وائی سے زیادہ، وہ آزا ما لکھائے روگا گڑا۔ ما درستاں آیا گوشاں۔ ما لیلاتے مار چار کے ما گوشتگاں۔ تو نہ کو منا بلوک کتگے۔ اے نہ، ما تو بلوک یہ کل نا، تو بلوک کتگے۔ ہمرو تمے زنگ جنگے منا بلوک کتگے۔ ہاں، منا بلوک نہ کتگے۔ کئے شراتون۔ ہاں، منا شراتون اردو چیشا۔ ہاں؟ شراتون اردو نہ چیشا۔ اے ہماں کو بے شراتون۔ شراتون بھی اپنا لگا۔ گل تو وش بلندے۔ اچھا تو گسنتی، اچھا تو۔ اچھا تو، ہاں، نہ زانگے۔ او بچا مردما، منی سنگت یک لوٹے سنگت منی، ہاں۔ او، ایک لوٹا، ایک لوٹا وارث۔ لوٹا بے نا۔ او۔ یہ بھائی سیرا ایک چیز کمی مبی۔ نبی، او، نبی۔ نبی، انشاءاللہ۔ کجام ناچ، او۔ کجام ناچ؟ یہ والا۔ تو ہم ماما تو سالو کے ناچ۔ او نا۔ اچھا، تو دھماکہ کنے نا۔ پدا حیدر رنگا شما مودا بچارے، سیرا، ٹھیک ہے نا؟ نبی پس کے ورا آئے گا بیار مگیتا، استاد۔ سر رو پتر ہمیں موسیٰ، سر رو پتر کب۔ تو کو بلکاں گڑا؟ تربت و 20 گھنٹہ راہ و نہیں مطلب۔ 1 گھنٹہ دلوار۔ اودا افرا، افرا، افرا نکاح بھی۔ بس اے ترا بھی کچھ گیا؟ ہما چیا بزیر کو تربت پر برنے کو چکمکا۔ اے، بلے ترا سو گڑا، گڑا 3000 روپے بدے گڑا نا۔ پتا ہوتا جی، سال میں بیا، سورے سال میں۔